漫画偉人物語。 名もない草花、虫けらたちよ、愛し育てた人がいた。自分を犠牲にふるさと国を戦い守った人もいた。後に続け青春たちよ、後に続け遅くはないさ。急ぐことは難しいが、時に振り返ることはもっと難しい。 بۇنىڭدىن 180 يىل ئىلگىرى ئەنگلىيەنىڭ گوستارسا ئوبلاستىدىكى بىر بازاردا ئېدۇئارد ژېننا ئىسىملىك بىر دوختۇر ياشايتتى. قىلايمۇ، قىلمايمۇ؟ چاتاق ھېلى ئۆزەمنىڭ تولۇق ئىشەنچىم يوق. ئەمما بۇنى يەنە ئەمەلىيەتتىن ئۆتكۈزمەي بولمايدۇ. دوختۇر، بالام ۋىل ئاغرىپ قالغان. ھە؟ كۆرۈپ باقسىلا بوپتىكەن. بالام، ئاپئاق بالام، بىردەم چىدا، ژېننا دوختۇر ھازىرلا كېلىدۇ. كارىۋاتقا ياتقۇزۇڭ. ھە؟ دەل شۇ كېسەلكەن-دە. ئۇ نېمە كېسەلكەن، دوختۇر؟ ۋاي، نېمە كېسەلكەن، دوختۇر؟ ۋىلغا چېچەك چىقىپتۇ. مۇنداق كېسەلنى ھازىرقى تېبابەت ئىلمى بىلەن داۋالاش مۇمكىن ئەمەس. نېمە؟ چېچەك ۋىرۇسى قورقۇنچلۇق كېسەل بولۇپ، ئۇنىڭدا قىزىتما ئۆرلىگەندىن كېيىن باش ئاغرىيدۇ. ئۈچىنچى كۈنى كەلگەندە تاشما چىقىدۇ. تاشما ئاستا-ئاستا پۈتۈن بەدەنگە تارايدۇ. شۇنىڭ بىلەن ئادەم ئۆلىدۇ. ۋىل بالام. مەندىن ئۆتتى. ناۋادا مەن بۇرۇنراق تەجرىبە قىلغان بولسام. بىچارە ۋىل ئەجەب ئۆلۈپ كەتتى. بۇ كېسەلگە پەقەت ئىلاج قىلغىلى بولمامدۇ؟ جۈرە، كېتەيلى ئوغلۇم. سەن ۋىلنىڭ يېقىن دوستىتىڭ، ھە؟ ھەئە. ئۇنىڭ ئەڭ يېقىن دوستىتىم. ئۆلگۈر چېچەك ۋىرۇسى. كەچۈرگىن. ئەپەندىم، سىز چېچەكنى داۋالاشنىڭ ئۇسۇلىنى بىلىپ تۇرۇپ نېمىشقا ئۇنى قۇتقۇزالمىدىڭىز؟ ئۇنداق ئەمەس. ئۇنى داۋالاش مۇمكىن ئەمەس. گەپ، ئۇنىڭغا چېچەك چىققىچىلىك بۇ كېسەلنىڭ ئالدىنى ئېلىش كېرەكتى. ماڭا قارا ئوغلۇم. چېچەك، ئەيسا پەيغەمبەر دۇنياغا كېلىشتىن بۇرۇنلا ئىنسانلارغا تەھدىت سالىدىغان قورقۇنچلۇق يۇقۇملۇق كېسەلتى. مۇنداق كېسەلگە گىرىپتار بولغاندىن كېيىن كۆپىنچە ئادەملەر ئۆلۈپ كېتىدۇ. ئازغىنە ئادەم ساقايغان تەقدىردىمۇ بۇنىڭ تاتۇغا قېلىپ، ئۆمۈرۋايەت يوقىتىۋەتكىلى بولمايدۇ. ھەيران قالارلىق يېرى شۇكى، بۇ كېسەلگە گىرىپتار بولمايدىغانلارمۇ بار. مەن كىچىكىمدە ئىنەك ساغىدىغان ھاممام، ئىنەك ساغىدىغانلارغا چېچەك چىقمايدۇ، بۇ خۇدانىڭ ئىلتىپاتى دەيدىغان. كېيىن پوپلۇق قىلىدىغان ئاكاممۇ ماڭا خۇدانىڭ قىلغان ئىشىدا چوڭقۇر مەنا بار دەيتتى. ئەمما مەن بۇ گەپنىڭ مەنىسىنى چۈشەنمەيتتىم. شۇڭا مەن لوندونغا بېرىپ تاشقى كېسەللەر دوختۇرى يوھان ھانتېر ئەپەندىگە شاگىرتلىققا كىردىم. ئىنەك ساغىدىغان ئادەمگە ئەجەب چېچەك چىقمايدىكەن ھە؟ بۇنىڭ سەۋەبىنى مۇئەللىممۇ بىلمەيدىكەن. ئەمما مۇئەللىم ماڭا ئىلھام بېرىپ، يېشىلمىگەنسېرى تەتقىق قىلىش قىممىتىگە ئىگە دېگەن. شۇڭا مەن ناۋادا بۇنى تەتقىق قىلىپ مۇۋەپپەقىيەت قازانسام، كىشىلەر چېچەكتىن قورقمايدىغان بولاتتى دەپ ئويلىدىم. ئەپەندىم، ئەمىسە تېزرەك تەتقىق قىلمامسىز؟ تەتقىقاتنى قىلىپ بولدۇم. بۇنىڭغا 16 يىل كەتتى. ئۇنداق بولسا، نېمىشقا تەجرىبە قىلمايسىز؟ جۈرئەت قىلالمايۋاتامسىز يا؟ ئەپەندىم، سىز ئەركەكمۇ؟ سەنچۇ؟ مەنمۇ ئەركەك. شۇنداق قىلىپ، بىفوس ژىنناغا ئۆزلۈكىدىن تەجرىبە ئوبيېكتى بولۇپ بەردى. بەك ئاغرىپ كېتەمىكى؟ مەيلى، قېنى باشلاڭ. نېمىگە قاراپ تۇرىسىز، ئەپەندىم؟ ئىشەنچىغۇ بار، ئەمما. بۇ ئەبلەخ نېمە قىلىۋاتىدۇ؟ ھە؟ سېنى مېنىڭ بالامغا كالىنىڭ چېچەك ۋاكسىنىسىنى ئۇرغىلىۋېتىپتۇ دەيدۇ. راستمۇ؟ ھە؟ كالىنىڭ چېچەك ۋاكسىنىسىنى ئادەمگە كۆچۈرسە، ئادەمگە چېچەك چىقمايدۇ. بۇنداق قىلساڭ، بالامنى ئۆلتۈرۈپ قويمامسەن؟ توختاڭ. مەن كالىنىڭ چېچەك ۋاكسىنىسىنى كۆچۈرۈش ئۇسۇلىنى ئىلمىي جەھەتتىن ئىسپاتلىدىم. ما ماتېرىيالنى كۆرۈپ بېقىڭ. مانا. بۇنىڭغا كىم ئىشەنگۈدەك؟ سېنىڭ نەرىڭ دوختۇر؟ ماڭا، ئۆيگە كېتىمىز. ئەپەندىم، ئۇنتۇپ قالماڭ، ئۆزىڭىزنى ئەركەك دېمىگەنمىتتىڭىز؟ ئەمما سېنى قىيناپ قويىدىغان ئوخشايمەن. شۇنىڭدىن كېيىن بىر كۈنى كەچتە. ئەپەندىم! ژىننا ئەپەندىم! ھە، بىفوسمۇسەن؟ كەچ بولغاندا كەپ قاپسەن، بىرەر ئىشىڭ بارمىتى؟ ئەپەندىم، سىز قەسىمىڭىزنى ئۇنتۇپ قالدىڭىزما؟ بولۇڭ، تەجرىبىنى ھازىر باشلاڭ. ھازىرلىما؟ ھەئە، ھازىرلا. نېمە بولدىڭىز، ئەپەندىم؟ ھە، بولمايدۇ. ئالەم ھادىسە چاتاق بولۇپ قالسا، بۇنىڭ ئورنىنى تولدۇرۇۋالغىلى بولمايدۇ. بولدى، قايتىپ كەت، بىفوس. نېمە دېدىڭىز، ئەپەندىم؟ گېپىڭىزدە تۇرمايدىكەنسىز-ھە؟ سىزنىڭ نەرىڭىز ئەركەك؟ سىز ئىشەنچىم بار دەپ ئۆزىڭىز دېمىگەنمىتىڭىز؟ ئەمدى بەل قويۇۋەتكىنىڭىز نېمىسى؟ سىزنىڭ 16 يىل تەتقىق قىلدىم دېگىنىڭىز يالغانكەن-دە؟ ۋاي يالغانچى! ئۇقتۇم، چۈشەندىم، مەن قورقۇنچاق. مېنى كەچۈرگىن. ژىننا ئاخىرى قەتئىي نىيەتكە كەلدى-دە، تەييارلىقنى تېزلا پۈتتۈردى. ئاخىرى قىلدىڭىز، ئەپەندىم. ئاخىرىدىمۇ؟ يەنە نېمە قىلىۋاتىسەن؟ توخۇ پوقى! ۋۇ ھايۋان! تۇرۇپ تۇرۇڭ، تۇرۇپ تۇرۇڭ، بىردەم تۇرۇپ تۇرۇڭ. مەن سىزگە دەپ بېرەي. ئاي، مەن سىزگە چۈشەندۈرۈپ بېرەي. ئۇنداق گېپىڭنى! مەن ھەرگىز قوشۇلمايمەن، قوشۇلمايمەن دېدىمغۇ! ئۇنداق قىلما دەيمەن. دادا، ئۇنداق قىلماڭ. بۇ دوختۇرنىڭ ئىشى ئەمەس. مەن ئۆزۈم كەلگەن، ئۇنىڭدا گۇناھى يوق، دادا. بولىدۇ، بولىدۇ. مەن چۈشەندىم، قوشۇلدۇم. دادا، سالامەتلىكىمنى كېيىن كۆرۈپ، ئاندىن بىر نېمە دېمەمسىز؟ دوختۇر، بىر يېرىڭىز ئاغرىمىغاندۇ؟ ياق، رەھمەت. دوختۇر، ئەگەر مەغلۇپ بولسىڭىز، مەن سىزنى كەچۈرمەيمەن جۇمۇ. ژىننانىڭ تەجرىبىسىنىڭ ھالقىلىق يېرى ئارقىدا ئىدى. چېچەك ۋاكسىنىسىنىڭ تەسىرىنىڭ قانداق بولىدىغانلىقىنى بىلىش ئۈچۈن، بىفوسنى يەنە بىر قېتىم تەجرىبە قىلماي بولمايتتى. ئەمدى ئۇنىڭغا بىمارنىڭ چېچەك باكتېرىيەسىنى كۆچۈرۈشكە توغرا كەلگەن ئىدى. بۇ ئالدامچى! بۇ ئالدامچى دوختۇر! بۇ ياخشى! ھەي! كىچىك بالىنى ئۆلتۈرۈپ قويدۇڭ! بۇ ياخشى! ژىننانىڭ تەتقىقاتىغا ئاساسلانغاندا، بىفوس ھەقىقەتەن ئىممۇنىتېت كۈچىگە ئىگە بولۇشى كېرەكتى. لېكىن بۇنى 3 كۈنگىچە ئىسپاتلاش مۇمكىن بولمايتتى. شۇڭا بۇ 3 كۈن دوختۇر ژىننا ئۈچۈن ئۆمرىدىكى ئەڭ ئۇزۇن 3 كۈن بولدى. ئاخىرى 3 كۈن توشتى. شۇ كۈنى ئەتىگەندە. ئىشىكنى ئېچىڭ! ئىشىكنى ئېچىڭ دەيمەن! چاپسان، ئىشىكنى ئېچىڭ! ئىشىكنى ئېچىڭ! ھە؟ بولمايدۇ. بىفوس ئۇخلاۋاتىدۇ. خەيرلىك سەھەر، ئەپەندىم. ھە، ساقمۇسەن، بىفوس؟ بالامنىڭ يۈزىدە بىر تاتۇق تۇرامدۇ نېمە؟ ھە؟ ھە؟ ياق، دادا، بۇ دېگەن مۇراببا، بايا چاپلىشىپ قالغان. مۇنداق. مۇنداقكەن-دە. ئەمما مېنىڭ يەنىلا ئىشەنگۈم كەلمەيۋاتىدۇ. دادا، مەن ناھايىتى ساغلام. قۇرۇق گېپىڭنى قوي. ماڭە، ئۆيگە كېتىمىز. دوختۇر، سىز مۇۋەپپەقىيەت قازاندىڭىز! خەير خوش، بىفوس. يوقال! ۋاي كاززاپ! ۋاي ئالدامچى! يوقال! يوقال ئالدامچى! ئۆسمۈر بىفوسنىڭ ھەمكارلىشىشى ئارقىسىدا دوختۇر ژىننا ۋاكسىنا كۆچۈرۈشنىڭ پايدىلىق ئىكەنلىكىنى ئاخىرى ئىسپاتلىدى. لېكىن قورقۇنچلۇق چېچەك ۋىرۇسىنى ئادەم بەدىنىگە مەقسەتلىك كۆچۈرۈش ھەقىقەتەن نۇرغۇن كىشىلەرنىڭ ئەيىبلىشىگە ئۇچرىدى. نارازىلىق بىلدۈرۈش خەتلىرى مەملىكەتنىڭ ھەر قايسى جايلىرىدىن توختىماي كەپ تۇردى. كېسەللىك باكتېرىيەسىنى ئادەم بەدىنىگە مەقسەتلىك كۆچۈرۈشتىن ئىبارەت بۇ ئىش ھەتتا دوختۇرلارنىمۇ ھەيران قالدۇرغان ئىدى. ئۇ ئەبلەخ ھېلىقى ژىننا دوختۇر شۇمۇ؟ كىچىك بالىغىمۇ تەجرىبە قىلغان بارمۇ؟ تازا بىر ئادەمكەن. ئاشۇنداقمۇ كالۋا دوختۇر بولامدۇ؟ ئاشېر ئەپەندىم، سىز ھايات بولغان بولسىڭىز نېمە دەتتىڭىز؟ ئېدۋارد، سىزنىڭ تەجرىبىڭىز پۈتۈنلەي مۇكەممەل تەجرىبە. ئىشەنچىڭىزنى ھەرگىز يوقاتماڭ. دۇنيا سىزدىن ھامان مىننەتدار بولىدۇ. دۇرۇس، ئىش ھەقىقەتەن دوختۇر ھاشىرنىڭ دېگىنىدەك بولدى. دوختۇر، مېنىڭ بالامغا ھېلىقى ۋاكسىنىنى ئۇرۇپ قويۇڭچۇ. بالىلارنىڭ ھەممىسى چېچەك بىلەن ئۆلۈپ كېتىپ، مۇشۇ بىرلا بالام قالدى. ماڭا ياردەم قىلىڭچۇ. سىزدىن ئۆتۈنۈپ قالاي، دوختۇر. ھە، كىرىڭ. دوختۇر، ما بالىغىمۇ ئۇرۇپ قويسىڭىزچۇ؟ بۇنىڭغىمۇ ئۇرۇپ قويۇڭ، دوختۇر. جىننا دوختۇر، سىزدىن ئۆتۈنۈپ قالاي. دادا! جىننا دوختۇر! بىزگىمۇ ئۇرۇپ قويۇڭ. ماڭىمۇ ئۇرۇپ قويسىڭىز بوپتىكەن. دوختۇر ژىننانىڭ بۇ كەشپىياتىنى كىشىلەر ئاستا-ئاستا چۈشەندى. كۈندە ساغلام ئويناپ يۈرگەن بىفۇس بۇنىڭ ناھايىتى ئوبدان پاكىتى ئىدى. كىشىلەر تەرىپىدىن ناھايىتى قورقۇنچلۇق دەپ قارىلىپ كېلىۋاتقان بۇ يۇقۇملۇق كېسەل شۇنىڭدىن كېيىن غايىب بولدى. ھەمدە بۇ ئىش كېيىن تېبابەت ساھەسىگە ناھايىتى زور تەسىر كۆرسىتىپ، كىشىلەرگە كېسەلنىڭ ئالدىنى ئېلىشتىن ئىبارەت بۇ ئۇقۇمنى تونۇتتى. بۇ ئۇقۇم كېيىنچە تېبابەت ساھەسىدىمۇ ناھايىتى مۇھىم سىناق بولۇپ قالدى. ژىننانىڭ بۇ تۆھپىسى كېيىن پۈتۈن دۇنيا خەلقىنىڭ ئالقىشىغا ئېرىشتى. شۇ يەردىكى ئەنگلىيە پارلامېنتى ژىننانى ئىنسانلارنىڭ شەپقەتچىسى دەپ ئاتىدى. ئاپا! سىزگە كۆپ رەھمەت. ژىننا دوختۇر بولمىغان بولسا، قانداق قىلاتتۇق، ھە؟ راست. بىزنى ژىننا دوختۇر قۇتقازدى. شۇنداق. ئادەم ئۆمرى ناھايىتى قىسقا، كۆزنى يۇمۇپ ئاچقىچە ئۆلۈپ كېتىدىغان نەرسە. بىز بۇ ھېكايىدە بىر شاھزادىنىڭ ياش ۋاقتىدا بېشىدىن ئۆتكەن ئىشلىرى توغرىلىق توختىلىمىز. جانىۋارىم بوكماروس! ئارىستوتېل مۇئەللىم ئىككىمىزنى ئاكا-ئىنى ئىكەنسىلەر دېدى. ھە، بىز نەگە بارىمىز دېگىنە؟ نەگە بارىمىز؟ بوكماروس، جۈگرە! سەن نەگە بارساڭ، مەنمۇ شۇ يەرگە بارىمەن! بۇ شاھزادىنىڭ ئىسمى ئىسكەندەر بولۇپ، ئۇ ناھايىتى ئۇزۇن زامانلار ئىلگىرى ماكېدونىيە دەيدىغان بىر كىچىك دۆلەتتە دۇنياغا كەلگەن. ئۇ تەخت ۋارىسى ئىدى. دادىسى پادىشاھ فىلىپپۇس گرېتسىيىدىن ئارىستوتېل ئىسىملىك بىر پەيلاسوپنى شاھزادىنى ئوقۇتۇشقا تەكلىپ قىلغان. ئىسكەندەر، سىلى قىلالامدىلا؟ ئادەم دېگەندە ئىنتىلىدىغان روھ ۋە غايە بولۇشى كېرەك. يۈكسەك گرېتسىيە مەدەنىيىتى ۋە سەنئىتىمۇ غايىدىن بارلىققا كەلگەن. شاھزادە، سىلى ھامان بىر كۈنى پادىشاھ بولىلا. مەن سىلىنىڭ يۈكسەك غايىگە ئىگە پادىشاھ بولۇشلىرىنى ئۈمىد قىلىمەن. ئەپسۇسكى، ھازىرغىچە بۇنداق پادىشاھ چىقىپ باقمىدى. ئۇزۇن ئۆتمەي قورقۇنچلۇق بىر ئىش يۈز بەردى. يەنى پادىشاھ فىلىپپۇس قەستكە ئۇچرىدى. پادىشاھ ئۆلگەندىن كېيىن شاھزادە تەختكە ئولتۇردى. ئەمما بۇ ئىشلار بەك تۇيۇقسىز بولغاچقا، ئىسكەندەر ھېچقانداق ئىدىيىۋى تەييارلىق قىلىۋالالمىغان ئىدى. مەن پادىشاھلىقنى قاملاشتۇرالايمەنمۇ؟ ماكېدونىيە ئۆزى كىچىك دۆلەت بولسىمۇ، لېكىن ئۇنىڭ قوشۇنى ناھايىتى قۇدرەتلىك ئىدى. شۇڭا ئۇنىڭ باشقا دۆلەتلەر بىلەن ھەر ۋاقىت ئۇرۇش قىلىش ئېھتىمالى بار ئىدى. ئىسكەندەر 20 يېشىدا تەختكە ۋارىسلىق قىلىپ پادىشاھ بولدى. ئىسكەندەر ئۆزلىرى يۈكسەك غايىگە ئىگە پادىشاھ بولغايلا. بۇ دۆلەت يېپيېڭى ۋە ياش دۆلەت بولۇشى كېرەك. ياق، يالغۇز بۇ دۆلەتلا ئەمەس، پۈتۈن دۇنيا يېپيېڭى ۋە ياش دۇنياغا ئايلىنىشى كېرەك. ئىسكەندەرنىڭ غايىسى بارغانسېرى كۈچەيدى ۋە ئۇزۇن ئۆتمەي ئۇنىڭ قىلغان ئىشلىرى يىراق-يېقىندىكى قوشنا ئەللەرگە تارالدى. تەييارلىنىڭلار! ئالغا! قوشنا ئەللەر ياش ئىسكەندەرنىڭ خالىغىنىنى قىلىشىغا يول قويامدۇ؟ ياق، ھەرگىز يول قويمايدۇ. ئەتراپتىكى دۆلەتلەر ماكېدونىيەنى يوقىتىشقا تەييارلىق كۆردى. ئىسكەندەر ئەسكىرىي كۈچى دېگەندەك يېتەرلىك بولمىسىمۇ، ئالدى بىلەن ھۇجۇمغا ئۆتۈش قارارىغا كەلدى. جانىۋىرىم، ئىشلار ساڭا باغلىق. بىز بىزنىڭ قانچىلىك ئىلگىرىلىيەلىشىمىز ئىككىمىزنىڭ كۈچ-قۇدرىتىگە باغلىق. ئىسكەندەر ئىشغال قىلغان دۆلەتلەرنى ئۆزىنىڭ كۆڭلىدىكىدەك دۆلەتكە ئايلاندۇرۇش مەقسىتىدە بىر تۈركۈم ئالىملار ۋە سەنئەتكارلارنىمۇ ئۆزى بىلەن بىللە ئېلىپ ماڭغانىدى. ئىسكەندەر ھۇجۇم باشلاشتا بىرىنچى بولۇپ ئەينى ۋاقىتتا دۇنيادىكى ئەڭ قۇدرەتلىك دۆلەت پېرسىيە ئىمپېرىيەسىنى نىشانغا ئالدى. ئۇنىڭ قول ئاستىدىكىلەر قارشى تۇرغان بولسىمۇ، لېكىن ئۇ ئۇلارغا قىلچە يول قويمىدى. قارا، بوكباروس، پېرسىيە قوشۇنلىرى كېلىۋاتىدۇ. ئەجەب جىق ئادەمغۇ بۇ. ئەمدى ئېلىشماي نېمە ئىلاج؟ ئالىيلىرى، بۈگۈن بەك كەچ بولۇپ كەتتى. بۈگۈن دەم ئېلىپ، ئەتە قايتا ئېلىشايلى. دۈشمەنمۇ شۇنداق ئويلاۋاتىدۇ ھەرقاچان. شۇڭا ھازىر ھۇجۇمنىڭ تازا ياخشى پەيتى. ھۇررا! بوكباروس! ئىسكەندەر قوشۇننى باشلاپ، قىلچە ئىككىلەنمەستىن دۈشمەنگە تۇيۇقسىز ھۇجۇم قىلدى. بۇنىڭ بىلەن پېرسىيە پادىشاھى قاتتىق ساراسىمىغا چۈشتى. بۇ ئاغزىدىن سۈت پۇراپ تۇرىدىغان ھاراملىق! ئۇنىڭ قاتتىق ئەدىپىنى بېرىڭلار! كۆزنى چاقنىتىپ، جاھاننى زىلزىلىگە سالىدىغان جەڭ ئاخىرى باشلاندى. بوكبارۇسقا مىنگەن ئىسكەندەر ئوت يالقۇنى ۋە قىيا-چىيا ئىچىدە چاقماق تېزلىكىدە دۈشمەن بازىسىغا بۆسۈپ كىردى. ئاخىرىدا ئىسكەندەر غەلىبە قىلدى. غەلىبىدىن كېيىن ئۇ ئۆزىنىڭ غايىسىنى ئىشقا ئاشۇرۇشقا دەرھال تۇتۇش قىلىپ، ئارقا-ئارقىدىن پورت ۋە شەھەرلەرنى بىنا قىلىشقا باشلىدى. شەھەرلەرنىڭ مەركىزىگە ئالىي مەكتەپ، تەتقىقات ئورگىنى ۋە كۇتۇپخانىلارنى سالدۇردى. نۇرغۇن كىتابلارنى نەشر قىلدۇردى. بۇ شەھەرلەر كېيىنكى ئەۋلادلارنىڭ پەن-تېخنىكا ۋە سەنئىتى ئۈچۈن ئاساس ھازىرلىدى. ئالدىنقى قېتىملىق جەڭدە مەغلۇپ بولغان پېرسىيە پادىشاھى قايتا قوشۇن توپلاپ، ئىسكەندەرنى مەغلۇپ قىلىش توغرۇلۇق قەسەم ئىچتى. مەن بۇ ھارمىنى ھەتتا چۈشۈمدىمۇ كۆرۈۋاتىمەن. مەن سېنى بۇ قۇملۇققا ئەشۇ غايىلىرىڭ بىلەن قوشۇپ كۆممىسەم، خەپ! بۇدوقى جەڭدە يەنە ئىسكەندەر ئالدى بىلەن ھۇجۇمغا ئۆتتى ۋە مىسلىسىز تېز سۈرئەت بىلەن دۈشمەن ئىستىھكامىغا بۆسۈپ كىردى. ئىسكەندەرگە ئېتىڭلار! ئۇرۇش سولتەكنى ئۇجۇقتۇرۇڭلار! ئۇنى قارىغا ئېلىڭلار! ئېتىڭلار! ئاخىرىدا پېرسىيە قوشۇنلىرى پۈتۈنلەي يوقىتىلدى. بىر مەھەل جاھانغا سىغمىغان پېرسىيە ئىمپېرىيىسىنىڭ بارلىق زېمىنى ئىسكەندەر زۇلقەرنەيننىڭ ھۆكۈمرانلىقىغا ئۆتتى. لېكىن ئىسكەندەرنىڭ ئارزۇ-ئارمانلىرى تېخى ئاخىرلاشمىغان ئىدى. ئاھ، بوكبارۇس، تېخىمۇ يىراق جايلارغا بارايلى. سەن بىلەن مەن تېخى ياش. راھەت-پاراغەتكە بېرىلىپ كېتىپ، ئالغا ئىلگىرىلىمىسەك، قاملاشمايدۇ. ئىسكەندەرنىڭ قوشۇنلىرى شەرققە قاراپ داۋاملىق ئىلگىرىلىدى. ئۇنىڭ قوشۇنلىرى ئۆتكەن جايلارغا كەينى-كەينىدىن يېڭى تىپتىكى شەھەرلەر بىنا قىلىندى. قوڭۇر كەبى قىزىغان قۇملۇق، ئاسمانغا تاقاشقان تاغ ۋە قۇدرەتلىك دۈشمەن قوشۇنلىرىمۇ ئۇنىڭ ئالغا ئىلگىرىلەش يولىنى توسۇپ قالالمىدى. ئاخىرى ئىسكەندەرنىڭ قوشۇنلىرى ھىندىستانغا يېتىپ كەلدى. ئۇ مانا مۇشۇ يەردە قىيىنچىلىققا دۇچ كەلدى. قارشى تەرەپ ئۇلار پەقەت كۆرۈپ باقمىغان يوغان مەخلۇققا مىنىۋالغان ئىدى. بۇ قېتىمقى ئۇرۇشتا ئاخىرى يەنە ئىسكەندەر غەلىبە قىلدى. ئەمما ئۇنىڭ ئۆزى بىلەن بىللە جەڭگە قاتنىشىپ كېلىۋاتقان ئامراق ئېتى بوكبارۇس ئۆلدى. بوكبارۇس! سەن مېنى تاشلاپ كەتتىڭ. سەن مېنى يالغۇز تاشلاپ كەتتىڭ. ئىسكەندەر مۇشۇنداق ئەھۋالدىمۇ ئۆزىنى يوقاتماي يەنە داۋاملىق ئىلگىرىلىدى. ئەمما قول ئاستىدىكىلىرى ئۇنىڭ غايىسىنى ئىشقا ئاشۇرۇش ئۈچۈن ئۇنىڭ كەينىدىن داۋاملىق مېڭىۋېرىشنى خالىمايۋاتاتتى. ئۇنىڭ سەپىرى ئىنتايىن مۈشكۈل ئەھۋالغا چۈشۈپ قالدى. ئاتلىرى يېتىپ قالدى. ئاشلىقى ۋە سۈيىمۇ تۈگىدى. مۇنداق ئەھۋالدا ئۇلارنىڭ سەپەرنى داۋاملاشتۇرۇشى مۇمكىن ئەمەس ئىدى. نېمە بولدى؟ ئالىيلىرى. نېمە؟ بار-يوقى مۇشۇ سۇ قاپتۇ. سۇ؟ ئالىيلىرى! ئالىيلىرى! بۇ سۇنى يالغۇز مەن ئىچسەم بولمايدۇ. جۈرۈڭلار، سەپىرىمىزنى داۋاملاشتۇرايلى. قول ئاستىدىكىلىرى ياش ۋە باتۇر پادىشاھنىڭ بۇ ئەھۋالىنى كۆرۈپ، يۈرەكلىرىگە پىچاق سانچىلغاندەك بولدى ھەمدە ئۇنىڭ ئارزۇسىنى بىز بەربات قىلىۋېتىپ قالدۇق دەپ ئويلىدى. ئۇلار يەككە-يېگانە ئىسكەندەرنىڭ كەينىدىن ئۈن-تىنسىز كېتىۋاتاتتى. ئىسكەندەر ئۇزۇنغا سوزۇلغان بۇ جاپالىق سەپەر ئاياغلىشاي دېگەندە قازا قىپ كەتتى. ئۇ يۇرتى ماكېدونىيەدىن ئايرىلىپ، 11 يىل جەڭ قىلىش جەريانىدا يۇرتىغا بىر قېتىممۇ قايتماي، ياشلىق دەۋرىدىكى غايىسىنى ئىشقا ئاشۇرۇش يولىدا سەپەر ئۈستىدە ئۆزىنىڭ قىسقىغىنە ھاياتىنى ئاخىرلاشتۇردى. ئىسكەندەر ۋاپات بولغاندىن كېيىن، ئۇنىڭ ئىمپېرىيىسى ئۇزاق ئۆتمەي پارچىلىنىپ كەتتى. ئەمما ئۇنىڭ ياشلىق دەۋرىدىكى غايىسىنى ئىشقا ئاشۇرۇش ئۈچۈن سالدۇرغان شەھەرلەر كېيىنكى ئەۋلادلار ئاغزىدىن چۈشۈرمەيدىغان يۇنان مەدەنىيىتىنى بارلىققا كەلتۈرۈپ، دۇنيا تارىخىنىڭ تەرەققىياتىنى زور دەرىجىدە ئىلگىرى سۈردى. 遊び好きだけど、ちょっぴり我慢して。夏の日盛りも、よいしょ、働いたよ。今でこそ私めは大統領。国を司る偉い人。でもさ、本当はさ、ただのアリ。羽目を外して、ドンチャカしたいのよね。おっとっとっと、本分忘れるべからず。アリのアリによるアリのための。私めは大統領。